وغیرہ رہ ویندے۔ اے مین چوک ہے وے اچ دا، اے تساں جیڑھا ݙیہدے پیو، اے مین بازار ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، تساں ݙیہدے پیو میرا پیج وکھرا ولاگر۔ دوستو، اچ دے محلے میں کراس کریندے کریندے آخر کار میں اچ دے مین روڈ تے چڑھ ڳیاں۔ اے تساں جیڑھا ݙیہدے پیو علاقہ اچ دا علاقہ ہے۔ تے میں سامݨے مین ٹریک تے چڑھدا پیاں۔ میں آم وچوں ہی ݙو بی بی جیوندی والے مقبرے والے پاسوں۔ تے اڄ میں جیڑھا ولاگ بݨاوݨا ہا، اچ دا بݨاوݨا ہا۔ تے میں اچ آ چکیا۔ اے مین ٹریک تے چڑھدا پیاں میں۔ تے تساں ݙیہدے پیو سو۔ اڄ دھند بڑی کافی ہئی تے سردی زور دی ہئی۔ بڑی زور دی دھند ہئی۔ ہیں ٹائم تک اڄݨ دھند ویندی پئی ہے۔ تے میں اے چڑھ ڳیا، جیڑھا ٹریک تساں ݙیہدے پیو، اے ٹریک اچ the track ہے، اچ دی روڈ ہے، مین روڈ ہے، جیڑھی اچ والے پاسے ویندی پئی ہے۔ دوستو، اچ اولیاء اللہ، اولیاء اللہ، اللہ دے ولی ہی بزرگ، پیر فقیریں نال مشہور ہے اے اچ۔ خاص کر اتھاں کر ڳݨدن جو بھئی 1,24,000 پیغمبر جیڑھا نا ایں دھرتی دے اتے اچ شریف اولیاء اللہ دا شہر ڳݨیندے، اللہ آلیاں دا شہر ڳݨیندے۔ 1,24,000 پیغمبر، انہیں چوں اچ دا وی ناں ہے جو بھئی اچ اچ وی اتنا ٻہوں اولیاء کرام، ٻہوں پیر فقیر اتھاں کر منیے ویندن۔ زیادہ تر اچ دے وچ مشہور ہن درباراں بھئی، ٻہوں اللہ دے بزرگ ہن، جنہیں دے اتھاں کر درباراں ہن، مقبرے ہن۔ تے ایندے کنوں اڳوں احمد پور ہے، تقریباً کوئی 20 کلومیٹر، 20، 22 کلومیٹر۔ اے اچ دا مین سٹی ہے، شہر ہے۔ اڳوں چوک آندے اچ دا، او تہاکوں ݙکھیندوں۔ میں رواں دواں ہاں۔ تے تہاکوں اے چیز ہک ٻئی شے وی ݙکھیساں، ہک دربار ݙکھیساں ونڄ تے۔ میکوں دربار دا ناں بھل ڳئے، لیکن ہر بندہ تقریباً اتھاں کر آیا ہویا ہے۔ اوں دربار دے اتے جیلے میں ویساں، تہاکوں بچپن یاد آ ویسے اپݨا۔ جو بھئی اساں وی اتھاں کر آندے ہاسے، ہک روحانی رشتہ قائم تھی ویندے۔ جیلے اساں ایں شہر دے وچ آندوں، ساݙا بالکل ایمان تازہ تھی ویندے۔ اے دربار والے پاسے ویندے رستہ۔ فی الحال تہاکوں مین اڈا ݙکھائی آواں، چوک ݙکھائی آواں اچ دا، ول انشاءاللہ دربار والے پاسے وی ویسوں۔ ڈھیر دوستیں دے وی کمنٹ آندے پئے ہن جو بھئی ساکوں اچ ݙکھاؤ، اچ شریف ݙکھاؤ، اچ شریف ݙکھاؤ۔ اے میں تہاکوں ݙکھیندا پیاں، اچ شریف ہے وے مین۔ اے آ ڳیوں اساں چوک اچ۔ اتھاں کر میلے تھیندن، وساکھی والا میلہ تے او با تے او با تے ایئں ترکا ٻوہاری والا مشہور ہن اتھوں دے میلے جیڑھے ہن۔ کیونکہ درباراں اتھاں ٻہوں زیادہ ہن تے جیندی وجہ کنوں اتھاں کر میلے وغیرہ رہ ویندے۔ اے مین چوک ہے وے اچ دا، اے تساں جیڑھا ݙیہدے پیو۔ تھوڑا جیہا ایں ݙکھا کے نا اڈا تے ول تہاکوں بازار والے پاسے وی گھن ڄلوں۔ اے روڈ جیڑھا ہے، اے احمد پور والے پاسے ویندا پئے وے، احمد پور والی سائیڈ تے۔ اے روڈ احمد پور والی سائیڈ تے ویندا پئے۔ تے ایں تلے جیڑھا ہے نا، ایں سائیڈ دے اتے میلے وغیرہ تھیندے ہن۔ مثال طور تے پلاٹ پن پچھوں کھلے، اے شہر دے ٻاہروں ٻاہر اتھاں کر میلہ تھیندے، ٻہوں وݙا میلہ تھیندے، جتھاں تھیٹر تھی ڳئے، چڑیا گھر تھی ڳئے، موت دے کھوہ تھی ڳئے، تے لکی رانی سرکس تھی ڳئی، ہر شے ہوندی ہے۔ اے لنڈے والے ٻیٹھن، سارا لنڈا ہی لنڈا ہے۔ ایہو روڈ اگر تساں گھدی ویسو تاں سدھا احمد پور۔ اڄ جمعے دی ݙیہاڑ ہے، میں فرسٹ ٹائم اپݨے سیٹ اپ تے کائنی ہوندا، سیکنڈ ٹائم میں وینداں اپݨے سیٹ اپ تے۔ فرسٹ ٹائم میں کوشش کرینداں جو ولاگ بݨاواں، ارد گرد ݙکھاواں دوستیں کوں۔ ݙیہدے پیو سو تساں ہک رحیم یار خان والے پاسے وی ایہو رستہ ویندا پئے، بہاول پور وی ایہو ویندا پئے، احمد پور شرقیہ وی، جلال پور، پیر آلا ایݙے مڑ ویندے۔ اے تساں ݙیہدے پیو سو۔ اے مین چوک ہے وے، اتھاں کر ڳڑھ ہوندے وے عوام دا، جݙݨ میلہ ہوندے۔ جݙݨ میلہ ہوندے، اتھاں عوام دا ڳڑھ ہوندے۔ اتھاں کرے تلے جیڑھا نا، میلہ لڳدے۔ تے اے وی مین چوک ہے وے۔ ݙیہدے پیو سے ترائے چار روڈ نکتے پئن، ہک احمد پور تے، اے جلال پور پیر آلا تے۔ اے ݙیہدے پیو سو تساں۔ میں اتھاں کھڑ وینداں۔ اے ݙیکھ گھنو۔ بقایا دوستو، میݙے پیج وکھرا ولاگر کوں فالو کریسو، بازار دا وی تھوڑا جیہا ٹورا تہاکوں لوا چھوڑینداں۔ ہݨ دوستو، تہاکوں میں گھدی وینداں اوچ شریف دے بازار دے وچ، مین بازار دے وچ۔ اے میں پاندا پیاں سامݨے، اوچ شریف دا مین بازار ہے۔ اے مین بازار ہے۔ جیڑھا تساں ݙیہدے پیو، اوچ شریف دا مین بازار ہے۔ دوستو، میݙے پیج وکھرا ولاگر کوں فالو کریسو، جیہاں محبتاں ݙکھیندے وے، ݙکھیندے رہ ویسو۔ میکوں ݙیسو اجازت، اے تہاکوں بازار ݙکھائے، اوچ شریف دا مین بازار۔ اللہ حافظ۔